Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعنا هبلي دهان دوعيلكم دهان دهاديركم أمام العالم زلهم سمعتنا سلام نأخذكم يكون نزو كنالنا مايكروفون ميديا حدش زخانكم كعامة انكو عدهنا مساخم النابلنا ناي كل شاء مدمستي ناي زبيت سبنا أكال كوينكم كتكسلو نحطوكم بس سبسكرايب زي قولكم سبسكرايب لايك and share مقبار عاي ترسعنا لنا نزها خرقكم سمعتنا عاركس زي كابلنا سمعتنا لما أنتي سوء أخيبا أبقم زرلو ريبورت جيرنا لكم من نيرنا اتو وطيت كعامن تايكم زحلفو نابخاتهم كنبلينا إلنا كنيرنا دمك زودو انتاي نابل خمزو عالة نوي زرباي جير نيرو هسر زبالجن بتهز زلقوا عاوز ملكت تاريخ كم جيران كم جنبر وتقالسي كم جيران كم استواجو جلملة زبل بزح جزت في اللونيرو هازجن قبل ما عن تجمرنا مفتاح خمينا نودو زبل زغربو حسر زبالة خنا قرب لكمينا عفتها تغسل فيديو خامة بعل عسرت نتبي زلوا والسنة حليفهم اللو اتو السنة اتمجلسي كم زل خامن سون كنا مسؤولكم منا إن هازجن انتاي كم زبالة سندتني هاد كم جير كخمس مفتاح وهاو خمزلو دمك زود انتاي كم زبالة مساكنكم حبيرنا نسمعيو ناو خلفكم يه حبيرنا نسمعي سمعته فكرة آمن تاقلن ملا مراه تياكيون يراساችን ጥያቄ ነው የወልቃይት ጠገዴ ብቻም ሳይሆን የመላ አማራ ጥያቄ ነው በሚል ተቀጣጥሎ ራያም ጠለምትም ይሄ ጥያቄ ሁለት ተመሳሳይ የኛም ጥያቄ ነው በሚለው ተከታይ አግኝቶ የመላ አማራ ጥያቄ ነው ከዚያው ኋላ አምያምስ የሆነው ነገር ታውቃላችሁ አንድ ጥይት ተተኮሰ እንጂ የብዙ ጊዜ ዘመን የአማራዎችን የጎንደሬዎችን የልብ ትርታ ስለነበረ ተከታዩ እጅግ ብዙ ሆኖ እንደጎርፍ ከፒኤፍ 4 ኪሎ እንዲወጣ ያንበሳው ድርሻ የወሰደ የአማራ ህዝብ ነው سمعوا أمحارا يو كابيت منجستو سيووزن يهزف لزولن منيو نورومو كيرو سيووز لزولن صادم كابيت منجست وي كبارات كيلو زبارنا يو نحنا أمحاراينا يزبزلو سمعوا بزح زقرم نقر كزار بيت سباي አንዳንዶቻችን አማራ ገርን ፈልጎ እኩልነትን ፈልጎ መቻቻልን ይሻላል ብሎ ቢታገልም በዝምታ ቢያይ ያንበሳ ድርሻ እነሱ እንደመጡት አምስሉ አንዳንዶቻቸው ሊተርኩልን ቢፈልጉ እውነታው ዋናው የማይነካው የማይነቀነቀው የነካ የአማራ ህዝብ የወልቃይት ጠገዴ ህዝብ ነው ስለሆነ መመለስ ሲገባው ያደግ ይሄ ጥያቄ በአፈሙዝ መልስ ለማግኘት ለመመለስ ለመቆም ለውድቀት ተዳርጓል ቀጥሏውን ያለው መንግስት ይሄ ጥያቄ ኮሚቴው እየቀጠለ አሁን መፍትሄው በምንድን ነው የሚቋጨው አንዱ ምናልባሽ እኛ سمعوا خاوزي كتسيلو زلو بتعامي أقداس زغونة زرباتاتي خزارة بدن بغيركم سمعوا سماعتي مسايسون أمحارين يعني تقولوا أمحارين يعني زي تقول خامة خنتركم يعني حرم موداتا እየጊዜው ቤተ መንግስት ፌዴሬሽን ምክር ቤት ተመላልሰናል አሁን በዚህኛው በለውጥ መንግስት ብልጽግና ነገር ግን የተለያየ መልስ ነው የሚሰጠው ከኛ ጥያቄ በኋላ ሲዳማ መልስ አግኝቷል ክልል ሆኗል ደቡብ ኢትዮጵያ ክልል ጥያቄ አንስቶ መልስ አግኝቷል አሁን ምርጫ እየተካሄደ ስለዚህ የወልቃይት ጠገዴ ግን 7 ዓመት አሳልፎ 8ኛ ዓመት እያስቆጠረ ነው ህጋዊ ህገ መንግስታዊ የወሰንና የማንነት ጥያቄ ካነሳ ጀምሮ ማለት ይሄ ጥያቄ አሁንም ባለተራ ነው ብለው ባለጊዜ ነው ብለው ፖለቲከኛ ደግሞ እንደ ፖለቲካ ፍላጎቱ የህዝብ ጥያቄ ህግን እውነትን መሰረት አድርጎ የህዝብ ጥያቄ ነው መልስ መስጠት ሲገባ እንደ ፖለቲካ ፍላጎት ይሄን ጥያቄ ብንመልሰው ለአማራ ነው የሚጠቅመው ለሌላ ይጠቅም ይሆናል በሚል ምክንያት አሁንም ማሸታል ማንነትና በጀትን የብቻ ነው ብለን አሁንም ለፌዴሬሽን ምክር ቤት ተጋጋሚ ጠይቀን ፌዴሬሽን ምክር ቤት ሁለት
بدم بغيركم سمعوا سمعته هذه ترينيا يزولهم زلون ان ابي احمد كيدنا يزول زلو ترينيا ان بلون يسوعوا ملو بدم بغيركم سمعوا ابي زاكل كيدمكم زلو خندي زاكل تساليامكم زلو تباتاتينكم زلو قمتو ازي اوزي زرغاغصلكم يمو حبيرنا نسمع يهزون سمعتي لكن مستر اولادنا ኮሚቴው የሚያቀርበው የአካባቢው አስተዳደር የሚያቀርበው በጀትና ማንነት ጥያቄ ብቻ ስለሆነ የማንነት ጥያቄው መልስ እስከሚገኝበት በጀቱ ግን ሊፈቀድ ይገባል ብሎ አቶ አደም ፈራህ ጻፉ። ደብዳቤው ተያዘ፣ መልስ አልሰጠንም። አቶ አደም ፈራህ ከስልጣናቸው ተነሱ። አታገኘው ተሻገር ወደ ስልጣን መጡ። እሳቸውም ባሉበት ተከታትለን ሄደንም አሁን ጠየቅን። እሳቸውም ጻፉ። አሁን ገንዘብ ሚኒስተር ይዞት ዝም አለ። ምን ምክንያቱ ምንድነው ብለኛ ገንዘብ ሚኒስተር ገብተን ጠይቀን እስኪ ለጠቅላይ ሚኒስተር ብትጠይቋቸው ይሻላል ወይ የሚለው መልስ ሰጠን። በህግ ሳይሆን የሚመራ ያለ በፖለቲካ ፍላጎት ነው። በፖለቲካ ፍላጎት ስለሚመራ ያለ የወልቃይት ጠገዴ ማንነትና የወሰን ጥያቄ በፍላጎት መፍትሄ ለመስጠት ስለተፈለገ አንዱ የሚባለው ምንድነው? سمعوهم باركسنا عبي أحمد كن ديزا أكل كم زدا فرزولو الناس سمعهم سمعتي كن كتلو تزارو زول عزف زفنا على وانتقونا قداس زغونا نعنا بتاع ما قداس نتقراي زغونا يزارو زولو سمعوه بس أنا تجاتين بتقراي اللي زول وين بوليسكونيوش يالله حسن يقول كاي تقدي مملس يالبت نعمل نكبرو بلو مياسوس ما كلام إيه ميلوت يقول كاي تقدي تقراي ما يدلم أمارا ما يدلم ነገር ግን ራሱ ክልልም ይሁን ዞንም ይሁን ነገር ግን በፌደራል ቢተዳደር እኛ ፈቃደኞች ነን ይላል። እኔ የምላችሁ የመንግስት ሳይሆን የህወሓት ወይም ትግራይ ያሉ ፖለቲከኞች የሚሉት ማለት ቢሆን የጥላቶቻችን ማለት ቢሆን እኛ እንቀበለዋለን ይላል። ያን ማለት በፌደራል ሆነ ማለት የትግራይ ህዝብና የአማራ ህዝብ ወይ ወልቃይት ጠገዴ ህዝብ እኩል መብት ይሰጣል ማለት በቦታው የመወሰን መብት ይሰጣል። የትኛውም አካል የመጣ የሚያስተዳድረው ላይክ ማን ነው ድሪዳዋ ማለት ልክ بقولوا سمعوا هذا خندي زعكل زسبعيزي كندي زعكل صليت كم زلوا تقالي سيم استبيله في النالون يورل نيريو استي سمعوا بدم غيركم سمعتي بدوامه የሚኖር ህዝብ ደግሞ ማንነት የለው ብሔር የለው የተቀላቀለ ማህበረሰብ ሆኖ ነገር ግን ተራ የደረሰው የፌደራል ባለስልጣን የሚል ያስተዳድረዋል ማለት ይሄ ማለት ለትግራይ ህዝብ ትልቅ አድቫንቴጅ ነው ብሎ እነሱ ያስባሉ። ስለዚህ አሁን በዚያ ቢባል ቀጥታ እንገባለን ወልቃይት ጠገዴ መሬታችንን እንቀበላለን፣ ቦታችንን እንቆጣጠራለን፣ አስተዳዳሪ ነው የሚመጣው ችግር የለውም። ስለዚህ ለኛ አድቫንቴጅ ስለሆነ ይሄን ከዚህ ቢፈታ እንቀበላለን ይላል። ፕላን ቢ የሚሉት ደግሞ ወልቃይት ጠገዴ በህገ መንግስት ተይፈለጦ ግን ዝዛረው ዘሎ ወልቃይት ጠገዴ ክንአቱ ኢና መሬትና ክንቅበሊና ከም ልብና ክንገብሪና ኢሎም ይሓስቡ እዮም ይለሎ መሬትና ክንቅበሊና ናይ ትግራይ መሬት ምዃኑ ይኣመናሉ ሰብኣይ እዚ እንተይፈለጦ ግን ስምዕዎ ብደንብ ጌርኩም ሰማዕተይ ብጣዕሚ ክስማዕ ዘለዎ እዩ እዚ ነገር እዚ በህገ መንግስት መሰረት ህዝቡ ውሳኔ የሚሆን ከሆነ እንቀበላለን ይላል። በህገ መንግስት ማለት ደግሞ ከፌዴሬሽን ምክር ቤት ይወጣና የወልቃይት ጠገዴ ጥያቄ ወደ ህዝቡ ውሳኔ ነው ወደ ሪፈረንደም ነው ካልነው ወደ ምርጫ ቦርድ ነው የሚሄደው ማለት ምርጫ ቦርድ ደግሞ ህጉ ምንድነው የሚለው አሁን ባለው ህገ መንግስት 5 ዓመት አንድ ሰው ከተቀመጠ በማንነቱ ጉዳይ መወሰን ይችላል ይላል። በማንነትና ተያያዥ ጉዳይ የተፈናቀለ ከሆነ ደግሞ በየትኛውም ዓለም ቢኖርም እዚያው ድምጽ መስጠት ይችላል ይላል። ለዚህ እኛ ከአንድ ሚሊዮን ተኩል በላይ ትግራውያን መታወቂያ ሰጥተን አዘጋጅተናል። ስላዘጋጀን ይህንን መሆን ከሆነ እንቀበላለን። ይሄ ብናሸንፍም ብንሸነፍም አሸናፊዎች ነን ይላሉ። ምን ማለት ነው? ካሸነፍን ተሳክቶልን ማለት ገንዘብ አለን፣ የባዕዳንን ቲፎዞ አለን፣
አማራ ጠል ፖለቲከኛ በአገር ውስጥ አለ። እሱን ደልለን በገንዘብም በተመሳሳይ ባህሪያት سمعوا بدنب غيركم السبعي كندي ذا أكل كفاءاتن كندي ذا أكل صليتن كم زرلوا بدنب غيركم سمعوا سبعتين عندنا كاكاوي على مهارسة أمارة مهارسة بجنزم يقول دليلن تقرأ عشان نفهم سلنا هذا المثال المرجع يا كهونا إنتيج بتعم ترونه وربار ملاوس خلا ما تقرأ إنه مسار تالي الزمن ورد هوالا تقرأ أمارة نيمي أمارة لك إيرترا نتعنت سيوجو إذا كاسمرا يبرر نبرر نيم يبررن نسلك أجمل فلسفة تقرأ لكن ما سمعوا بجلالي بلو يسوع كتشنف ندمو عندنا كلام نسمونه ولكن تلين هذني كبرنا الفيدرال مريكا كسرة يمكن من هذا مزبوط مريكا كسرة ينوارينت يبلغباتنتن وكنا سلاغني እዚያ ቦታ መጥቶ ይሰፍራል ከተሸነፍን ከምርጫ ማግስት መጥቶ ይሰፍራል ቦታውን ከያዝነው ከሰፈርን ብልጽግናው የሚባሉ ሊሄድ ይችላል መንግስትም ይሄዳል ሌላ መንግስት ነው ያፓርቲም ይመጣል ይሄንን ተመልሰን ቀስቀሰና ድራይተን የትግራይ አካል የሚሆንበትም አድቫንቴጅ ይኖረናል የትግራይ ህዝብ ከቦታው ካላሰፈርነው አሁን ግን ምንም አይነት አድቫንቴጅ የለንም ማስፈረም የሚችለው በተወሳኝ ብቻ ከሆነ ነው سمعوا السبعي كندي ذا أكل كفاءات كندي ذا أكل تنقل كم ززارف زلو تعيز بالزلو هذه كل يزلف له فزلو من تاي مثلكم سمعتي أفتو 10 نت بزوم سو واحد عبي نجر له عبي نجر أفتو مجلس يوم بعد 10 نت يلوكم دي خاوت زعابي تايو يتوم تمازابي لهم زلو خم عرب تجراي ناو سودانم ناب خالد أكل ناي تجراي بوتاتات زلو مقلم يكون ناف شرب يكون ناف تفلالي بوتاتات عبشرة راح 450 شح 7 نيرمية 450 شح سب عف شرط راح نيري خم تقرأ مازابله نساتهم 30 شحن قلم كعمة عف سودان الليو إذن تدمر أنت اللو تاي بتعم بزح سب إيو نسجن كملس عين ندلنينا يزبل زلو الناس معوب بدن بغيركم سمعتي والقايد تقدر بهجنو كارون جن عندهم جز تقرأ سلمون منا نسامنبه مكنيات من سلالن إننا نكبل إلى إن دايما بقولك تقدر بدل بمتاكل كبرلو عند البوليتيكال جيش عند تقرأي يتاكل نوما من دنو ميبالو دورو سانوجي يالن بقترنو نيادوكت من إلى أورنا أنبسان الكورو سمعتي كاوزي اندحار تزاربو خالي سفي هاد لا زي كنا نغرلو جن هذه أوزي أهلنا أفتات تغسل جن إتان 10 نتبي حادة بحادة انتهي كم مخانن تنزو صور مجلسي أفتات تغسل فيديو أنا مسألكم هنا كشع شعون باركس السلام دهانو على دهان هدرو تشاو